اتسايت اونوريبل لي انتي تقبلوا لي او بزون احتيجة كبيرة تا باور ستيشن جينا ايه لكم تفو قالوا رأيمتو مالتي اتمام التوبياني افانسا تبزي دوار لازدة تالبوست ودوار بيني تا باور ستيشن جديدة عليزا اتمام التوبت كلكم الشانس نماجينا اينا ايو ادينا رسبوندك مالايا احنا مش مومنيش ملا مومنيش احنا منا بنايسون احنا سنة 1986 حتى ما كان قال بنايسا مش طيب اش بنايسا يدو فوق الايروبلاني لا تشانتال دي كنا امك لا تسيف الافياجن داك وراء الوه داك لفريد كنا متى الوهم بحال ما عندو يعمل كل حد كل جفن سيريو النستانا بدو يدخلوا بالسرية تحلي يراو جفرت عام داك لقيت يدو تسيف الافياجن اللورا شقالو قالوصا قبل الالتسيوني ما مش تشانس بالزيت بيش ندش دو هادي نستنو الالتسيوني ولا الالتسيوني ندش دو دارا قالو نستنو ديني يا رجوني قاليش ما بدينيش عاش كيكو بدينا بنايسا كيكو ديجا الماغني يحدمو كيكو ديجا نادعو لسالهم ساسنو نفس سنتي ورا ما possibile a tutti stenne o allora casa le elezioni bi ste fdu decisione non ma a dan stenne o sche scusi enta molti etzmo una collo povlo malte hanno che na collo isles benaisa che na al post les benaisa che ne ha fai janta che ne ha col col hat ahna benaisa che na mush bis nizlu al faham al malta e ma benaisa che na pianato col ad col kunem al faham med bis ne distribuisce fu mediterraneo وبنايسه ان بوست فيست ذا باور ستيشن وانت كونستيست تايد والكون لك كما عالج ذا كويستيوني تال ايروبلاني ويبزو اللي اشي ايروبلان امك ضربة كل 2000 سنة ومتى عاد ايروبلان يستا التاير الباور ستيشن كما كينش عليك كنت كونستيست تايد وبنايسه لا وهاجة ما لهنا سالة 1986 لستينا بنايسه انت كونش لستيتو عدد سنة بيكي فندقاتيونيات فالما اتاملو ما نستطرسنا او اتاملو ما كل حتى مالتا Mela, l-tasna d-diassur Franz Girxi, tal-għor zont, s-sili l-Honorevel Imtov. Honorevel, fil-diskors tijaw fil-seduta parlamentari ta' 30 ta' marzu 1988, il-Prim-Ministru kien qal li l-estjon fuq flies aktar biex il-Power Station f'Marsa xlok dell-Imara titħaddem biż-żejt flok bil-faħam. Sadattant, fl-aħħar rapport maħruġ mill-Lin Malta ftit ta' ġranet ilu, maħsub biex injora postijiet alternativi bħal ħalfar u l-Mara. Jienat li f'delli mara marsa xlok il-faham ikun jista' jitwassal b'aktar faċilità għaliex jitwassal direttament fuq il-moll. Apart il-fatt li ma semmix kemm titkun kbira l-ispiża għal dan. Jidherċa li l-gvern għadu lanqas jaf x'irid u x'se jagħmel jekk hux żejt, jekk hux faham, jekk hux x'min mogħdin. Jekk dan ma jfissirx li power station f'delli mara marsa xlok hija bispika, xi jfisser? Jiena mhux biss nikkonferma dak li qed tgħid inti. Il-gvern illu jtella u nizzel ekku xiamel il-faham jowle ekku sirza il-faham jowle najd liku koll il-gvern asjaf xkwalita ta' breakwater se jamel emmek kik se jamel breakwater jow xkwalita ta' arm xkwalita ta' vapuri minn da kollu għad mem xej u dawara sena u nofs li id-deċidow illi jibdow emmek għalek me bħid s-serjeta għalek mux veru li daw għet jahdu laffajt bis-serjeta għalek mux veru li daw irridu ġitta l-pajis inkompli jissa fuq dak li għal il-ministru Falzon li ġi għawek u għet jajt ħafna affarijiet mhux minnhom fuqna aħna xi darba edna li m'hemm bżonn li jkun hawn fl-elettriku f'Malta anzi illum meta nafu xi kwalità ta' amministrazzjoni għandna it-traskuraġni kbira li għandha u l-mod kif qed jagħmlu l-affarijiet nafu kemm hemm periklu illi kif qed imexxu l-affarijiet huma l-affarijiet li ħallejn aħna fil-power station jitkissru jitarqu nafu aħna aħna nafu llum illi jagħmlu x'jagħmlu daw issa bil-fors irdu jaqgħu fuq xi ħaġa bħal gas turbines u dak mhux illum qegħdin ngħidu li kien hemm bżonn li jkun hemm xi ħaġa tal-kontinġenza il-leader tagħna qalhom daw l-affarijiet fil-bidunet li gas turbine irdu jġibu għallilhom mhux issa meta qalu li għandu bżonn il-kelma kontinġenza da qed jgħidu li għandu bżonn xi tal-kontinġenza dan l-aħħar xhur qed jgħidu il-leader tagħna qalhom iktar minn sena ilu daw l-affarijiet li għandu bżonn li jkun hemm xi ħaġa għall-kontinġenza aħna ma konniex nagħmlu da ħafna stejjer meta kollha hemm aħna kellna ħafna affarijiet qatt ma
وقف الالتركو في مالتا فلار زمنيت في زمنيت متى الدنيا كلا شورتش تا زيت زيت ما سيبش احنا كنا كومبانيه في مالتا الشيل البي بي والهرين شتنا يهرى وده ودقه واحده لو كانوا قد يعملوا المليونات الليره في مالتا مالنا ما كناو الزيت في الدنيا بدو هربوا والقفرن سبتشا بتسندلو اللي ريت يشت الزيت ومن برا ريت يعمل كل لفايته ومن برا عش داونا قالوا اسمع احنا مش رسبونسابلتا تعنا نجيبو الزيت في مالتا الرسبونسابلتا هي تعنا وكنا نهدو كلوش في دينا كو كلهم شي كريزي بحال ديش كنا يعملو داو تبتشا باور ستيشن قت يعملو دا لاجف كلو مشارك اتنايد واحنا دال بانيك وما يمسوش اتماء مسار دي كوستيوني تا منستراتيوني بورا ما يمشي الفيد دال بانيك وكله تا اتيا يار نديدين ات ما كيش يمو الفيد دال بانيك وزبوز ما يمشي ما نحن شي ضربة منا دال بانيك وكله فوق باور ستيشن وز باور ستيشن مش لستس ديفكولتيتي فوتشاي نحنا مش لستس بريكو اللي فاتشاي نحنا لستا يقول لك تربان تقافلك مش لستس بريكو اللي فاتشاي نحنا لستا يقول لك بويلر مور لك بدي الدفرنسة اللي قبل كنا نبدو من البدو احنا ما كنا شيء لكن انا مالتا ما كنا شيء لكن حدي ما يفو يعملوا دولة فريد شيء وداو سابو دا كله اتيامدو دا راجب كله اتيامدو دا التحويت كله بيكا دا فندكاتيوني دا دا الحفنة قدب لقيت نسمو اللي ردو 3 سنين بيش نقتو البلاد متاينا نستنى قارنتشي للبوبلو مالتي اللي في 6 شهور يستنى قتا داك البلاد كله انا وما جايين من نيز اللي ما عندهمش اسبيرينس تاع دولة فريد احنا من نيوم دولة فريد انا فوش جي في تحت بلاد مش بس نافو في تحت بلاد عشان من السايلونز احنا نافو كل تحت بلاد اش متاع في كالافران مونتاني كان تحت بلاد لقطعينا بيش السا سابوم لست البرت فالتون ورعدو وما عملوش اي السا من داك الزبير يانا عدنا دي بيكا بحال مي بيكا الكوستيوني تا تارسنا بيكا اللي تا ما تارسنا عبدو مخهم داو عبدو مخهم أبوستا الداو عشي عفو لي وما لابورستي يبرتندو لدي عمدو ساقرفتشي وقت لي وما يعطو الفلوس وعملو لكل حد بروفيسور الانفرسيتا يانا وراش كيف لي لك ما عملوك شو كل عشي لكل حد بروفيسور الانفرسيتا يانا عدنا عد اللي دان واقفرن تا بيكي تلا باللايطة تا ريكونشيلاتيوني تلا باللايطة تا الديالوغو شاملو النادو دانا السنة الأخرى قالو تان تورجنت الكوستيون تا الباور ستيشن اللي احنا ردنجو في البرلمان ندجيتو داك الحين في البرلمان عشك ما ندجوش داك الحين في البرلمان قالو را ستا عالدنيا وشاملو النادو وقت اللي هما دامو الشور بش خارجو تلت كتبة تا التفاس تا تفال الزهر حفنا حمريات وحفنا قدر خرجوا تلت كتبة أطفال الزهر لنا بروتندو اللي في جيمهم بعد ندولهم فايش نعملوا باور ستيشن احنا نعملوا لهم الاستوديو كله وندولهم لهم الافريت كله كيف يستيقنوا دي كوالة تقفل دي هلنا وصحيب نسا جيب الاستوديو قال ناش خلفار تلت سنين بجا مش فلو شيء دا شيء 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 بدا بخال الاستوديو تا نينو زميت متا قال لنا اسمع بيش نجروا تراك من امكال برا تريد خمس ليري وفيرو شيء اشكون حتى يقف خمس ليري المترو اللي بنفس ليري المترو اتجر من كل مكان من اللي ما تعرف تمالتا الفي تريد وما بدي دانا الكوستيون دا خفنا حريف وهمر الدانيزي جو وتشالنجاو للقفرن بالبوليت كيف يافو هما وقالوا له اعمل استوديو اشكي لو نتر تدى شي دي انتي فيرو ست اعمل جوا دل مارا مارسا شلوك اهو قديم يا دا ليم دل مارا مارسا جبتا ميه يا مش بتشك هيك ديك دينا يستيرا كل ها دين دي تفال تفال دين وتاترا بعينيك انتكم ورا للدشي ديتو لتمروا ام دشتوا اسا دشتوا بطو للتال مارسا يارت بشيهم لهو فريمي كويدو لكم شي دا اترا بعينيكم وان سيطان تنقل لهو فريمي تاع الفلوس اللي عندهم في اورمال مش تتخا ما فيش تتخا دا يكبي متى ترى الكفرت هيك يحلى الفلوس تاع الحريات دي كل حد دي تستا او شي حد تستا يحسب هذه شي بتشكيك دي او شي حد تستا يحسب شي بتشبلات تفعل دي اي دي تشالنج جاكم لكم يجيبوا هذا في التلفزيون السامبل سسا لهذو الكونتان مال سيارتي ماك بوجو ماك تباراغون هذه دا تستياتي دي
issa mhux qed ngħidlek bajnek scientifically, meta ttestjaw għadi jisabu li għandha 20% tafal u 80% ramel mhux blat. Fuq da tridu tibnu hemmhekk, di qed tgħidu li tridu taslu, mhux qed taslu qatt trid twaħħlu fina għandkom. Imma ma jimpurtax billi twaħħlu fina, aħna li nagħmlu għal-ġid tal-poplu Malti qed tidunna li issa aħna qed nirku. Issul irku kif saret l-urġenza, anzi l-urġenza mhux hekk saret li mhux bistaqfu minn hemm titilqu l-barra x ma tafux tagħmel istraw. Ringrazzjak onorevoli.